یار والحسین بحق الحسین اشفع صدر الحسین بحق دم المظلوم، یا ابا الفضل العباس، یا قمر بنی ہاشم، ادرکنی، ادرکنی فی سبیل اللہ۔ مالک حاضرین دے گناہ معاف فرما، مالک حاضرین دا ٹرایا قبول فرما۔ مالک اس طیب و طاہر پاک مہینے دے صدقے حاضرین دے مرحومین دے درجات بلند فرما۔ کریم جس مرحوم دے ایصال ثواب دی مجلس ہے، اس دے درجات بلند فرما۔ مالک اللہ ساݙے وارث زمن دے ظہور تعجیل فرما۔ تمام دعاواں دی قبولیت واسطے بآواز بلند صلوات۔ اللہم۔ زیادہ دیر زحمت تکلیف نہیں ݙیوݨی۔ مالک صحت و زندگی عطا فرماوے۔ آغا سید علی رضا شاہ داؤد خیل، او بھی تشریف رکھدن، انہاں دے بیٹے لخت جگر منبر تے تشریف فرما ہن۔ لسٹ نہ لکھاوݨ دی خاطر۔ قبلہ 15 رمضان ہئی، مدینے دا شہر ہئی۔ حویلی محمد مصطفیٰ دی، ویڑھا علی مرتضیٰ دا، جھولی جناب سیدہ دی، حسن مجتبیٰ ماں دی جھولی اچ 14ویں دے چن وانگوں طلوع کیتا۔ مالک عزت۔ میں آکھیا 15 رمضان ہئی، مدینے دا شہر ہئی، حویلی مصطفیٰ دی ہئی، ویڑھا علی مرتضیٰ دا ہئی۔ توجہ ہے وطن آلیو؟ جناب سیدہ دی جھولی اچ حسن مجتبیٰ ظہر دے ویلے ماں دی جھولی اچ 14ویں دے چن وانگوں طلوع کیتا۔ وطن آلیو، کتاب آلے انجے لکھدن اہل معرفت جو محمد مصطفیٰ دی دھی دا بھی سر سجدے اچ ہئی، حسن مجتبیٰ دا بھی سر سجدے۔ محمد مصطفیٰ دی دھی دا نہ روزہ قصر ہے، نہ نماز قضا ہے۔ عظمت سیدہ تے بآواز بلند صلوات پڑھو۔ بھائی اور دا حکم ہے، جناب خدیجۃ الکبریٰ ملکۃ العرب دا آخری ویلا، کائنات رسول نبیاں دا سلطان کول آ ٻیٹھے، وطن آلیو سر چا کے رکھے زانو تے۔ تے آکھے، خدیجہ، تیݙا آخری ویلا ہے، توں میݙے گھر اچ ہیں تے بڑی ݙکھ ݙتے۔ مگر تیں جداں دی میݙے گھر اچ ہیں، منگی کوئی شے نہیں۔ تیݙا آخری ویلا ہے، میں محمد آہداں، اڄ کوئی شے منگ تے میں ݙیواں۔ مرحبا، جیڑھے دھیاں آلے ٻیٹھے ہو، میں اشارہ سمجھا لیا، ہر اکھ دا وضو ہوسی۔ جدوں کائنات دے بادشاہ آکھے، خدیجہ توں منگ میں ݙیواں۔ وطن آلے قدم آلے پاسے نی کمبدے ہوئے ہتھ ودھا کے آہدی، بادشاہ تساں ڄاݨدے ہو میرے ترکے مک ڳئے۔ شالا اپݨے ݙکھے کݙاہیں ہے نہ کریں۔ تیری رسالت دی قسم ہے، سکدی میں بھی رہی ہاں جو کݙاں محمد آکھے تاں منگاں، جے اڄ آکھے ہی وت خالی نہ ولیسو۔ نبی آکھے، منگ میں ݙیواں، قدماں دے پاسے ہتھ ودھا کے آہدی، آکھے ہی تاں منگدی ہاں، میرے بعد میری زہرا نہ رووے۔ مرحبا، مرحبا، شالا اپݨے جی نوکرا، شالا اپݨے ݙکھے کݙاہیں ہے نہ کرے۔ تساں، میں نوکر ہاں، شالا اپݨے ݙکھے کݙاہیں ہے نہ کرے۔ تساں میری زبانی سݨ کے رو پئے ہو، نبی نہ روندے ہوسن؟ وطن آلیو، نبیاں دے سلطان دا عمامہ کھل کے ڳل اچ آیا، ݙاڑھی ہنجواں نال پُچھ ڳئی۔ خدیجہ ہتھ ٻنھ کے آہدی ہے، نبیاں دا سردار، جو غلطی ہوئی ہے، تہانوں تکلیف ہوئی ہووے تاں زہرا دی ماں معافی منگدی ہے۔ وطن آلیو، محمد مصطفیٰ رنن، خدیجہ ہتھ ٻدھن تے رو کے پئی آہدی ہے، جے منگویندا ہیں تاں منگدی ہاں، جے امر حضور دا ہووے، میری دھی زہرا نہ رووے۔ مرحبا، میں نوکر ہاں۔ نبی دے پاسے ہتھ ٻنھ کے کھڑی آہدی ہے، جے منگویندا ہے تاں منگدی ہاں، جے امر حضور دا ہووے، میری دھی زہرا نہ رووے۔ قدماں دے پاسے ݙیکھ کے آہدی ہے، جیندے سامݨے آپ کھڑوندا ہے، نہ او دربار کھڑووے، میری دھی زہرا نہ رو۔ وطن آلیو، مینوں ذکر دی قسم ہے، نبی رنن، خدیجہ ہتھ چا ٻدھن، رو کے آہدی ہے، روندے ہو، جواب نہیں ݙیندے۔ کائنات دے بادشاہ انگشت رسالت بلند کیتے تے رو کے آہدن، اے ویکھ ملیکہ دھی میݙی، کیویں دین کوں رنگ پئی لیندی ہے، جیڑھی میرے توں شرماندی ہئی، کھڑی ظالم نال ٻلیندی۔ جی، جی، میں نوکر ہاں، شالا دھیاں دے پردے ہونیاں۔ قدماں آلے پاسے ہتھ ودھا کے آہدی ہے، رسالت دا واسطہ ای، مینوں ݙکھا۔ ہوا کوں حکم ݙے، میں سݨدی ہاں جو میری منگدی کیا ہے۔ دھی آلیو، نبی ہوا کوں حکم ݙتا ہے۔ ملیکہ کن لے تے رسول دی دھی کھڑی آہدی ہئی، میݙے پیو دا تخت سنبھال لیا ای، قانون دے بدلا لئے۔ جی، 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 بابا نوکر ہاں، میݙے پیو دا تخت سنبھال لیا ای، قانون دے بدلا لئے۔ حق دے نہ ݙے ظالما، میݙے پاک گواہ جھٹلا لئے۔ رو کے کھڑی آہدی ہے، قتل حسین تے قید زینب، میݙے سامݨے مہراں لا نہیں، میݙے پتر کوں سینہ میں سہہ ویساں، میݙی دھی دربار رلا لیا۔ رووݨ آلے لوگو، جݙوں خدیجہ ݙٹھا ہے تاں محمد دی دھی دے وال کھلے ہوئے ہن۔ 18 سالاں دی عمر اچ سر دے وال سفید ہن۔ خدیجہ غش کیتا ہے۔ نبی خدیجہ دے پاسے ݙیکھ کے آہدن، اپݨی دھی دی غربت ݙٹھی ہے، میری دھی دی غریبی۔ رووݨ آلے لوگو، جو خدیجہ ݙٹھا ہے، شام دا بازار ہئی، ہک پردہ دار ہا، جیندے ہتھ ٻدھے ہوئے ہن، جیڑھی روندی ودی ہئی تے ظالم دے پاسے ݙیکھ کے آہدی ہئی، آ موت ویندی، میں اجڑی تے تیرے نال نہ ٻولݨا پوندا۔